المرکز الاسلامی جامع سنان بن سلمہ المرکز الاسلامی جامع سنان بن سلمہ خضدار بلوچستان کی جانب سے مجاہد اہل سنت حضرت مولانا شجاع الحق ہاشمی نورانی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے محبت کرنے والوں کے لیے پورے پاکستان سے مہمانوں کو دعوت دی۔ اس حوالے سے ملک کے دیگر حصوں سے آنے والے تمام علماء کرام، عمائدین ایک جگہ جمع ہو کر ایمان، اتحاد بین المسلمین کو اجاگر کر رہے ہیں۔ اس موقع پر مفتی اعظم بلوچستان شیخ الحدیث حضرت علامہ مفتی حبیب احمد نقشبندی نے اپنی مقامی زبان میں خطاب کرتے ہوئے کہا۔ کاٹم ہرفیر، اوفتا مقابلہ ءِ دروغ تڑ آتا ہچ کس کننگ کتو، بغیر ننا سنی تا اسہ بزرگ اس کرے۔ حضرت پیر خواجہ گوہروی رحمۃ اللہ علیہ گڑا اونا مون آ پیش تما۔ داسہ خنسہ دنیا نا تہٹی ہر کس دا کوشش ءِ کیک مخلوق نا سمجھائفنگ نا، پاننگ نا، ختم نبوت نا بارہ ٹی جلسہ غاک کیرہ، اخباری بیان ایترہ۔ ننا و نما کمی دادے کہ نن نم شور کم کینہ۔ ایلوک شور اٹ تینے پاش کیرہ، ننا تہٹی شور اف۔ زور بھازی ننے ٹی، شور اف ننے ٹی۔ تو ہمو وخت ءِ کہ دا قادیانی تا بندغ شیطان کاٹم ہرفے گڑا اونا کاٹم ءِ شیف کرے۔ ننا پیر گوروی صاحب پارے تہ قلم ءِ نی تخ، نا قلم تینا لکھک یا کنا تینا لکھک؟ دا بھلو ہیت اسے۔ ہر کس نا قلم تینٹ لکھے بغیر دو آن گڑا او سچا ءِ۔ دا ننا بزرگ نا برکت it the فتنہ غاک شروع مسر۔ آخر تے گڑا مولانا شاہ محمد نورانی صاحب رحمۃ اللہ علیہ دا پاکستان نا آئین اٹی دافتے کافر قرار تننگ کن تینا انتہائی قابلیت ءِ ظاہر کرے۔ اگرچہ ایلو علماء ہم تولوک ئسر اسمبلی ٹی، مفتی محمود صاحب ئسر، غلام غوث صاحب ئسر، ایلو دوستاک ئسرہ، لیکن اسمبلی نا مکارروائی اینو پٹ ءُ نی مطالعہ کتہ نے خبر تمک کہ دا بھلا محنت و خلوص نورانی صاحب نا ئس۔ نورانی صاحب فرمافیکن کہ ننکان 50 لکھ روپی ئسر کہ نی پگہ ہیت کپہ دا پیسہ غاک نا، او پارے ای تینا کیوہ کہ مدینہ غان ہلکنٹ۔ مخلوق 50 ہزار ءِ الیپک، نورانی صاحب 50 لکھ کہ لغت تس۔ دا سنی تا ننا الحمدللہ قربانی تیان دا ملک شروع مسنے، داسکان بچانے ہندا سنی تا اخلاص نا برکت۔ لیکن دنکہ دوستاک قرارداد پیش کریر، مخلوق ملک انا خلاف انت انت کاریم کیک، اینو اسکان اوفتا پارٹیک سلامت تو پابندی خلپسہ تا۔ ننا لبیک والا مسکین آک اولیکو سال اسکہ الیکشن ءِ حصہ ہلکر۔ جبکہ مکین گنبد خضرا کانفرنس کے آخر میں لنگر کا بھی اہتمام کیا گیا۔ لبیک، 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 یا رسول اللہ، لبیک، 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 یا۔ کیمرہ مین ٹیم کے ساتھ ندیم صدیقی، میٹرو 7 پاکستان۔